بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، کینتری نا پہلا جڑا پارٹ ہے نا، او اس کی ہک کری کندا ہوئے اور اس کی ہن لاسن بیس اپر۔ اے ون بائی ون کری کے تے سارے پارٹس ہن جڑے او کینتری نے لان لگے ہوئے۔ اور میرپور سائیڈ اپر جناب اج کینتری مشین جڑی ہے پہنچی آئی ہے۔ تساں کی اتھا نے سارے مناظر دسے ہن کہ کس طرح جناب اس نے جڑے پارٹس ہن اس نی لک کیا جی، یا باقی جس لے جڑسی اور جس لے فنکشن ہوسی نا، تے اس لے اس نی جڑی ایکچوئل جڑی اس نی شکل نکلسی نا، اس لے نکلسی۔ لیکن ہے کہ اے بہوں بڑی نیوز ہے اج نی کہ جناب کینتری مشین جڑی ہے او پہنچی آئی ہے، کیونکہ 160 میٹر نا جڑا گیپ ہے نا، اس کی اس کینتری مشین نے ذریعے جڑا ہے او فل کرسن، کیونکہ اس جگہ نے اندر جڑا ہے نا، نہ ہی کوئی ہے کوئی سپورٹ اور نہ ہی کوئی پلر ہے۔ اور بغیر پلر تو جڑا نا، اے سارا جڑا مڈل والا حصہ 160 میٹر اس کی بناسن اور دوواں سائیڈاں پر کینتری مشین لگسی، اسلام گڑھ سائیڈ پر بھی اور میرپور سائیڈ پر بھی۔ دوواں پاسوں برابر سیگمنٹ چلسن۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ 17 سیگمنٹ اس سائیڈ ہن اور 17 اس سائیڈ ہن۔ اور جڑا اک اک سیگمنٹ ہے نا جڑا او اس سائیڈ بھی بنی گیا ہوا ہے۔ اس دن جڑا ٹاپ سلیب اپر جڑا کنکریٹ پائی ہے نا، اک سیگمنٹ جڑا نا او بنائی چھوڑیا ہوا ہے، جڑا اس نا بیس لاسی نا، اور پچھے جڑا نا 16، 16 سیگمنٹ ہن باقی رہی گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 2 نومبر 2025 اور دن ہے اتوار نا۔ اور اج جناب بہت سپیشل ڈے ہے، کیونکہ جس طرح ٹائٹل اور تھمب نیل تساں تکی کندا ہوسی جناب کہ میرپور سائیڈ پر گینتری جناب مشین آئی چکی ہے، جس گینتری کی فکس کری کے تے جڑا 160 میٹر ہے نا جڑا مڈل والا، اس کی مکمل کرسن۔ اور ایک گینتری جڑی ہے او میرپور سائیڈ پر فکس ہوسی اور دوسری اسلام گڑھ سائیڈ پر۔ اور اج جناب میرپور سائیڈ پر گینتری جناب، سارا اس نا جڑا سامان ہے نا، اس نے پارٹس ہن، او پہنچی آئے نے۔ اور اس لے بھی میں موجود ہاں جناب رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر۔ تے اچھو تساں کی لے کے جلنے آں ہن بالکل اینڈ پر، جس جگہ پر جناب اے سارا سامان جڑا نا او لان لگے ہوئے نے کرین نی مدد نال۔ تے اچھو تساں کی لے کے جلنے آں۔ تے جناب اے سپیشل جا ویو کرانے آں۔ تے چینل پر نوے ہو تے چینل کی سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، پہنچی آئے ہاں الحمدللہ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ پر۔ اور اج جناب تساں کی بہوں سپیشل چیز جڑی ہے نا، او دسن لگے ہاں، جس نا بہوں بے چینی نال انتظار سی ساریاں کی۔ بالکل جناب، گینتری مشین جڑی ہے نا، او اج تساں کی دسنی ہے۔ او سب پارٹس آئے نے، سامان وغیرہ جڑا او سارا آئی گیا ہوا ہے، اور اس کی ہن لاسن ٹریلے اپروں۔ کرین جڑی ہے نا، اس کی فکس کرن لگے ہوئے نے اپنی جگہ پر، تکنے پیو سامنے۔ اس سائیڈ پر جنریٹر چلی رہیا۔ سریا وغیرہ پیا ہوا ہے کافی زیادہ، یہ میرا خیال ہے ہن اگے استعمال ہوسی۔ اور لیبر جڑی ہے نا، او وی ساری پہنچی آئی ہے۔ اور جس ٹریلے پر گینتری آندی ہے نا، گینتری مشین، او وی جناب اتھا آئی گیا ہوا ہے۔ اور تساں کی دسنے آں اس نا ویو وی۔ اور اے جڑا گینتری نا سامان ہے، اس کی لانے نا وی جناب سارا پروسیس تساں کی دسنے آں۔ اور پھر اسی انشاءاللہ جوڑسن، تاں پھر او وی دساں تساں کی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب، کینتری نا پہلا جڑا پارٹ ہے نا، او اس کی ہک کری کندا ہوئے اور اس کی ہن لاسن بیس اپر۔ گینتری نا جڑا پہلا حصہ ہے، او لائی چھوڑیا ہوا ہے بیس آلی سائیڈ پر، اے تکنے پیو۔ اور واپس ہن جڑا ہک ہے نا، اور ایہدیاں سنگلاں نے لے کے جاسن ٹاپ اپر۔ بہت سپیشل ویو میں تساں کی دسی رہیا، اور امید کرنا کہ تساں کی یہ سارے ویو بہت پسند آئے ہوسن، اور بہت انتظار تو بعد اج الحمدللہ گینتری مشین جڑی ہے، او میرپور سائیڈ ٹاپ اپر پہنچی آئی ہے، اور اس سائیڈ پر پہلے گینتری مشین فکس ہوسی، اور سامنے تساں مناظر تکن لگے ہوئے ہو کہ اس کی بیس اپر لان لگے ہوئے نے ٹریلے نے اندروں۔ ہن جڑا نیکسٹ پارٹ ہے، اس کی ہک کرسن اور نیکسٹ جڑا پارٹ ہے، اس کی لاسن بیس وچ۔ ہوا نی شدت نا اندازہ تساں لائی سکنے ہو، مائک وچ وی اور جھنڈے جس طرح اڈن لگے نا، کتنی ٹھنڈی ہوا چلن لگی ہے اس لے، کیونکہ صبح صبح نا ٹائم ہے۔ اور یہ بڑے سپیشل جے مناظر میں تساں کی دسی رہیا جناب، رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ کیونکہ تساں کی بہت زیادہ انٹرسٹ ہے اس پروجیکٹ کی، تساں بہت زیادہ پسند کرنے ہو اس کی جناب، مکمل کرنے واسطے تساں بہت زیادہ دعاواں بھی کری رہے ہو، اور اللہ کرے کہ پروجیکٹ بہت جلدی مکمل ہوئی جاوے، کیونکہ اگے جڑا نا بہت ٹائم جڑا گزری گیا اور یہ پروجیکٹ مکمل نہیں سی ہویا۔ اور اج الحمدللہ اتھا گینتری مشین بھی آئی گئی ہے، اور جڑا 160 میٹر نا جڑا گیپ ہے نا، اس کی فل کرنے واسطے جناب گینتری مشین فکس ہوسی دوواں سائیڈاں پر۔ اور جس طرح کہ کل میں تساں دسیا سی کہ 80 میٹر مکمل ہوئی گیا اور صرف 160 میٹر رہ گیا، اور اج اس 160 میٹر کی مکمل کرنے نا بھی جناب بندوبست ہوئی گیا ہوا ہے، اور گینتری مشین بالآخر پہنچی آئی ہے۔ اور جس لے مکمل اس کی جوڑسن اگلے اینڈ پر فکس ہوسی، تاں پھر تساں کی جناب اس نا ساری جڑی ہے نا، اس نی انفارمیشن پتہ چلسی کہ کس طرح یہ ورک کرسی اگے۔ ویسے تاں میں بہت زیادہ ولاگز وچ یہ چیز تساں کی بائی، لیکن دقیق جڑا اندازہ ہونا نا، او ویسے شاید بانے نال نہ میں سمجھائی سکیا ہواں۔ نہیں ہوندے۔ او یہ ایک ہوگا، 13 نہیں ہوں گے، ایک ہوگا۔ ولی تو کیوں بڑا نہ پا، تو تے ویکھ ویکھ کے آیا۔ بادشاہ تے ساری لگی وی نہیں ہے۔ یہ ٹاپ ہے۔ ہاں؟ یہ ٹاپ ہے۔ یہ تو ٹاپ لکھا ہے۔ ادھر تو ٹاپ لکھا ہوا ہے۔ کیونکہ وہ باٹم دے اندر 13 گارڈر لکھے ہونے، جیہڑے سدھے۔ 13 دے ہے نا، ایک ہے۔ ہاں۔ یہ نال 13 گارڈر ہو سن۔ ہاں۔ 13 ہن۔ وہ بھی ٹاپ، باٹم دے، باٹم دے۔ یہ دو ہوں گے۔ یہ دو ہوں گے، ایک فرنٹ کا ہوگا، ایک بیک کا ہوگا۔ ہاں، یہ تو اوپر تھلے پہ ہے نا۔ پہلی سائیڈ۔ یہ اس کا ہے، بیک کا ہے۔ اچھا، ہن بھی دو نا؟ ہاں، دو۔ باٹم دو، دو تے مین وڈے تے۔ میں بولی بہوں گھٹ رہیا واں، کیونکہ اے جیہڑا ویو ہے نا، زیادہ تکنے نا انجوائے کری سکنا بندہ۔ تے میں سوچیا کہ میں ہن چپ ہی کری جاں، تساں کی ساری صورتحال دا پتہ ہی ہے۔ اور شکر الحمدللہ کہ اے پروجیکٹ جیہڑا اے مکمل ہوسی، اے ساریاں تساں نیاں دعاواں اور جنہاں بندیاں وی اس نے چ ایفرٹ کیتی، جنہاں نیاں کوششاں، انہاں ساریاں کی اے کریڈٹ جانا ہے۔ اور ماڑی یہ کوشش ہونی ہے، میں جس طرح کہ اس تو پہلے بھی بایا کہ اپنے چینل پر میں اسی کی ہسٹری سمجھی کے تے اسی بنان لگیا واں، اور کوئی ماڑا مقصد نہیں ہے۔ میں یہ چاہنا کہ کوئی بھی اتھا نا موومنٹ چلا ہوا ہے، اس تک کہ کتنے سال پروجیکٹ بند رہیا اور جس طرح اس کی دوبارہ مکمل کیتا تو کس طرح مکمل ہویا سی، اس نے کیا کیا ایفرٹ ہوئی اور کہڑے کہڑے بندے نے جناب اس نے رول بھی ہے اور کس طرح جناب کہڑی کمپنی اتھا کم کیتا اور کس لیول نا کم ہویا، ہر چیز تو تکن لگی ہوئی۔ ایک سال ہو گیا ماشاءاللہ، جس لیول نا کم ہویا اس نی گواہی ہر بندہ دینا ہے کہ جتنا مضبوطی نال اور جتنا بہترین کم ہویا ہوا ہے اور جڑیاں چیزاں اس نے اندر استعمال ہوئیاں نے، او تساں کی پتہ ہے کہ کس کوالٹی نیاں ہوئیاں۔ شاہ جی، ادھر آئے نا۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر گینٹری مشین آئی گئی ہے اور گینٹری کی ہن فکس کرسن۔ اس نے پارٹس جڑے او کھلے ہوئے، او سارا تساں اتھا ویو تکن لگے ہوئے ہو۔ انہاں کی جوڑسن اور اس کی جڑا نا اینڈ پر جڑا او فکس کرسن آخری ٹرازم پر، اور پھر اس نے تھرو جڑا ہے او کنکریٹ پروسیس سٹارٹ ہوسی اور جڑا 160 میٹر نا حصہ رہی گیا ہوا ہے اس کی مکمل کرسن۔ یہ بہت سپیشل جا ویو تساں تکن لگے ہوئے اور بڑے یونیک جے ویو نے اور بہت عرصے تو اس ساری ایکٹیویٹی نا انتظار سی کہ کدوں گینٹری مشین اچھسی اور جناب جڑا مڈل والا 160 میٹر ہے نا، او بننا سٹارٹ ہوسی اور اج الحمدللہ گینٹری مشین جڑی ہے او ٹاپ اپر پہنچی آئی ہے۔ ہوا جڑی ہے بہت زیادہ تیز ہے اور گڈی نا بھی شور ہے، اس وجہ تو میں تھوڑا کم بولی رہیا اور میں تساں کی سارے مومنٹ اتھے نے دسی رہیا، بڑے یونیک مومنٹ کہ جناب گینٹری نے جڑے پارٹس ہیں انہاں کی لانا سٹارٹ کیتا ہوا ہے۔ سامنے تساں کی ٹریلا نظر آئی رہیا، اس نے پر لوڈ ہوئے ہوئے ہیں اور اج یہ ٹریلا اتھا پہنچیا ہوا ہے اور بڑا سپیشل جا ویو تساں تکن لگے ہو میرپور سائیڈ میں۔ ہمیں بتا دینا۔ جتھے لوڈر کھلتے ہیں نا، اس نے دوواں پاسا سامان رکھن لگے ہوئے نے۔ تکنے پے کچھ مخصوص حصے جڑے نے، او اس سائیڈ پر رکھن لگے، اور جڑا سٹارٹنگ کیتا سی نا، او اس گڈی نے دوسری سائیڈ پر، دوواں سائیڈاں پر جڑا نا، او سامان لان لگے ہوئے نے۔ اور پھر اس تو بعد جس لے آخری بیم پکی جاسی، پھر اس کی جناب جوڑسن۔ جی جناب، تساں تکن لگے ہو کہ ون بائی ون کری کے تے سارے پارٹس ہن جیہڑے او گینتری نے لان لگے ہوئے۔ اور میرپور سائیڈ پر جناب اج گینتری مشین جیہڑی ہے پہنچی آئی ہے۔ تساں کی اتھے نے سارے مناظر دسے ہن کہ کس طرح جناب اس نے جیہڑے پارٹس ہن، اس نی لک کیا جی، یا باقی جس لے جڑسی اور جس لے فنکشن ہوسی نا، تے اس لے اس نی جیہڑی ایکچوئل جیہڑی اس نی شکل نکلسی نا، اس لے نکلسی۔ لیکن ہے کہ اے بہوں بڑی نیوز ہے اج نی کہ جناب گینتری مشین جیہڑی ہے او پہنچی آئی ہے، کیونکہ 160 میٹر نا جیہڑا گیپ ہے نا، اس کی اس گینتری مشین نے ذریعے جیہڑا ہے او فل کرسن۔ کیونکہ اس جگہ نے اندر جیہڑا ہے نا، نہ ہی کوئی ہے کوئی سپورٹ اور نہ ہی کوئی پلر ہے۔ اور بغیر پلر تو جیہڑا نا، اے سارا جیہڑا مڈل آلا حصہ 160 میٹر اس کی بناسن اور دوواں سائیڈاں پر گینتری مشین لگسی، اسلام گڑھ سائیڈ پر بھی اور میرپور سائیڈ پر بھی۔ امید کرنا کہ تساں کی جناب اج نا ولاگ جیہڑا نا او بہت زیادہ پسند آیا ہوسی، کیونکہ بہت زیادہ ماڑی طرح بندے بے چین وی آئے سن کہ گینتری مشین جیہڑی ہے او کیا جی ہونی ہے، اس نے کیا جے پارٹس ہونے ہن۔ تے جناب اج گینتری مشین پہنچی آئی ہے بالآخر رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور میرپور سائیڈ پر جناب فرسٹ جیہڑا کنکریٹ ہوئی سی، اور میرپور سائیڈ پر جناب گینتری مشین جیہڑی ہے نا او پہلے پہنچی ہے۔ اور میرپور پہنچا یا اسلام گڑھ پہنچا، کیونکہ دوئے سائیڈاں جیہڑیاں نی ہونے آلیاں نے، تے اس نے نال کوئی خاص فرق نہیں پینا، لیکن ہے کہ میرپور سائیڈ پر جناب جیہڑا کم سی نا، او بہت تیزی نال ہوئی رہیا سی، اور ہن گینتری مشین جیہڑی ہے نا، اس سائیڈ پر بھی فکس ہوسی، اور پھر اسلام گڑھ سائیڈ پر بھی، اور بالکل برابر سیگمنٹ ہوسن، جس طرح ادھروں چلسن نا، اسے طرح لیول پر ادھروں ہی چلسن۔ مثلاً اے نہیں کہ ایک پاسوں اگے ہوئے اور ایک پاسوں جناب دوسرے پچھے ہوسن نا، دوواں پاسوں برابر سیگمنٹ چلسن۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ 17 سیگمنٹ اس سائیڈ ہن اور 17 اس سائیڈ ہن۔ اور جیہڑا اک اک سیگمنٹ ہے نا جیہڑا او اس سائیڈ بھی بنی گیا ہوا ہے۔ اس دن جیہڑا ٹاپ سلیب پر جیہڑا کنکریٹ پائی ہے نا، اک سیگمنٹ جیہڑا نا او بنائی چھوڑیا ہوا ہے، جیہڑا اس نا بیس لا سی نا، اور پچھے جیہڑا نا 16، 16 سیگمنٹ ہن باقی رہی گئے۔ انشاءاللہ تعالیٰ 16 سیگمنٹ میرپور سائیڈ پر رہی گئے اور 16 ہی اسلام گڑھ سائیڈ پر رہی گئے، اور اک اک سیگمنٹ جیہڑا سی نا، جیہڑا اس نی بیس ہے جتھے فکس ہوسی، اس جگہ کی کنکریٹ جیہڑا نا او کر چھوڑیا ہوا ہے ٹاپ سلیب نے نال۔ اج اتوار نا دیہاڑا ہے اور صبح صبح جناب اتھے پہنچے ہن گینتری مشین لئی کے، جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ انشاءاللہ بہت جلد اتھے گینتری مشین پہنچی رہی ہے اور اج جیہڑا نا کنفرم سی اور راتی تقریباً لیٹ نائٹ جیہڑا اتھے پہنچے ہن اور کیمپ پر رہے ہن اور پھر جناب اس گڈی کی لئی کے آندا ہوا جناب ہن ٹاپ پر۔ اور اتھا جناب نا جتنا بھی گینتری نا جیہڑے پارٹس ہن نا، انہاں کی لان لگے ہوئے ہن دوواں سائیڈاں پر۔ ایک سائیڈ اے تساں تکن لگے ہو، اس سائیڈ پر بھی اور مڑی کے دوسری سائیڈ پر بھی، اور پھر بعد وچ انہاں سارے پارٹس کی جیہڑا آپس وچ جوڑسن اور پھر جناب تساں اس نی ایکچوئل جیہڑا صورت تکسو، اور پھر جس لے ورکنگ وچ ہوسی تے پھر جناب اس نا سارا جیہڑا نا اگے کم سٹارٹ ہوسی۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ میں کوشش کیتی ہے کہ تساں کی جناب اتھاں نی ساری اپڈیٹ دیاں، اور گینتری مشین جیہڑی ہے اس نے پارٹس ہن جیہڑے او لان لگے ہوئے ہن کرین نی مدد نال، اور پھر انشاءاللہ جس لے اس کی جوڑسن نا، او سارا جناب تساں کی ویو بھی دساں کہ جناب اس نی شیپ کیا جی بننی ہے۔ باقی جناب تساں ساری صورتحال اتھاں نی تکی ہے، تے اسے نال اجازت، اج نے ولاگ اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔